خوتي السلام عليكم. اسيدي الاعلام الجزائري يناقش فوز المنتخب المغربي امام الصبنيول لانه فوز تاريخي وراه جد منبهرين بالعناصر المغربية. والسي المحلل الجزائري بن الشيخ قال لهم انا ما عمري ما شفت شي حارس بحال هذاك السي بونو، حارس نادر واستثنائي وجد ذكي. وكيفاش هاد الصبنيول ما استطاعوش انهم يحلوا هذا الحارس واخا راه كيلعب معاهم في الدوري. وكذلك سيدي راه جبدوا لنا حظوظ المنتخب المغربي امام البرتغال، واش المغاربة قادين على البرتغاليين ولا ما قادينش؟ المهم اجي نسمعهم اش كيقولوا ثم نعود لنعلق. اليوم les Marocains méritaient la victoire. ولو تقول لي قعدوا اللور، بصح انتم بالحسابات و statistiques وكذا dominaw وكذا، بصح ما شفنا حتى un tir dangereux à part هذاك اللي ضربت في ال barre. Les Marocains créaw deux fois يروح face à face، هذاك ال jeune هذاك شحال اسمه هذاك، deux fois يروح face à face. اخي c'est ils ont créé quand même deux occasions de but. يربكوا لانه فنيا المنتخب الاسباني جوده كبيرة وعندهم فلسفة نتاعهم. انا نقول le bloc médium هذا ولا le mid bloc اللي تكلمت عليه، هذه طريقه من الطرق اللي استعملها الركراكي. وفي الاخر واش نشوفوا؟ نشوفوا انه المنتخب المغربي مشى المنتخب الاسباني الكره الترجيحيه، حب يقول les pénaltys. وفي الاخر لما انت تروح les pénaltys ما يخفالكش انه بونو يعرف مليح البطولة الاسبانية، راه يلعب في اسبانيا، يلعب في فريق كبير اللي هو سيفي ويعرف اللاعبين. في هذه الحالة هذه على بالك الفريق اللي يكون نوعا ما داخل المنافسة ما عطيلوش un pourcentage كبير باش يجوز ويلحقك les pénaltys، يقول لك في هذه الحالة يا plus fort يا plus faible، انا نقدر تانيك، وهذا من حقه. هذا هو الشيء اللي صار. اما حكيمي، حكيمي راه من احسن اظهره على اليمين اللي موجودين حاليا في العالم. نعم، شكرا لك عبد الكريم بيرة. مشاهد الافاضل، ايضا صوره الحارس ياسين بونو رجل المباراة عمار عمور. ياسين بونو تصدى ثلاث ركلات جزاء، كان ممتاز في اللقاء. ياسين بونو لاعب نادي اشبيليا، اللي حارس نادي اشبيليا، حتى لما جاي ينفذ سرابيا في ركلة الجزاء الاولى تحس وكانه اللاعب كان خايف من بونو. حتى الطريقة اللي نفذ بها ركلة الجزاء غلق رجله كثير، حاول يبعدها على ايدي بونو قدر المستطاع. كارلوس سولار قبل انتقاله الى باريس سان جيرمان، عمار عمور، متعود يسدد ركلات الجزاء في نادي فالنسيا، سدد بتلك الطريقة. المفاجاة ربما كانت في سيرجيو بوسكاتس. سيرجيو بوسكاتس ماهوش مسدد لركلات الجزاء. لما كانت اسبانيا في اوج القوة ما يكونش في الخمسة الاولين اللي سدوا ابدا، لم يسبق ان كان. لذلك هنا لويس انريكي لما يقول انا المسؤول، حتى اختياراته لمنفذي ركلات الجزاء يتحمل مسؤوليتها هو ايضا. حتى ممكن شفنا بالك واحد الصورة انا فاجاتني وقلناها في الكواليس، شفنا بوسكيتس هو اللي حكم الورقه، هو اللي كتب les tireurs الاولين، les خمسة الاولين تاع les pénaltys. في هذه الحاله. انا je me pose la question، est-ce que le staff تاع l'Espagne كي شافوا روحهم طاحوا مع المغاربه، est-ce que vraiment درسوا كيما الحارس يشوفوها، est-ce que كيفاش في les pénaltys؟ parce que شفنا انا اول خطره شفت حارس très intelligent تاع المغرب، لان كاع les gardiens تصيبهم ياخذوا coin ويتبكوا، surtout les joueurs هذوك اللي يجيو بالعقل. هو يبدا يزغد ويشوف لك في رجلك وين تضرب، تما اللي يتشبك. c'est la première fois، وهذه لو كان يديروها beaucoup de gardiens de but يجبدوا beaucoup de pénaltys. il a été pour beaucoup. علاش قلت لك est-ce que درسوه في les championnats d'Espagne؟ جاو des pénaltys ضد سيفي. est-ce que درسوه يشوفوا كيفاش يكون هذا الحارس هذا؟ خاطرش كي تشوف اليوم les pénaltys كاع ضربوهم في الارض، à part شكون اللي marqua؟ ما marqua حتى واحد. ثلاثة. ضيعوهم في ثلاثة. في ثلاثه. كاع ما ضربوهم في dans des endroits اللي تقول مع ركلة سرابيا الاولى اللي مشات القائم. هذا شوف le premier tir تاع هذاك سرابيا هو اللي دخلهم الخوف كاع. لو كان دخلت هذيك ممكن تعاود الامور تغير، mais هذاك راتاه ولا دخل الشك. المغاربة ولاو يجيو عرفوا كيفاش يتيريو les pénaltys تاعهم. donc انا je pense que على حساب، en toute modestie، نظن انريكي غلط شوية في كارباخال وفي اسانسيو côté droit. غلط كان في un joueur اللي انا ولو يلعب مليح بالون، يلعب نقولوا مليح، mais انا عمرو بكل صراحة ما قنعنيش. فيران توريس. فيران توريس ما قنعنيش، كل ما نشوفه ما يقنعنيش، mais il fait des choses ما يماركيش، il fait des choses contraires، في يعطي لك يضرب، في يعطي dribbler، passer، fait des choses و il est toujours maintenu، mais j'ai pas compris علاش. نزيد نعطيك علي بن شيخ، نقعد معك ونعطيك تصريح وليد الركراكي. سئل هل يحلم بالمونديال، قال لهم علاش ما نحلمش؟ عنده الحق. وان شاء الله نوصل. لا لا لا. والحلم حق مشروع. في هذه الحالة هذه انت نحيت الفريق الكرواتي، وقفت معاه ند لند، نحيت بلجيكا اللي كاين لاعبين، يعني لما تكلم على دو براون داروا خطه اللي خلاتهم في الاخر كسبوا. كندا عرفوا كيفاش يمشيوا المباراة حتى وكانوا فايزين، وعرفوا كيفاش يستغلوا الهفوات اللي كانت دفاع كندا، وكندا ابانت على يعني ايجابيات كثيره. وزيد اليوم عرف كيفاش يتعامل مع المباراه. انا باش نزيد ندعم الكلام تاع خويا علي، اليوم la donne على les flancs، اولمو c'est un droitier، توريس c'est un droitier، c'est pas un gaucher. لما دير اسونسيو ما dénaturaliser ش le joueur par rapport le poste de jeu تاعو تاع ال club، ودير la connexion هذيك بين deux joueurs اللي يلعبوا في le même club. حب يقول كاينه une bonne connexion، donc في les dédoublements ولا في les appels en profondeur. هذاك هو الشيء اللي كان ناقص. علاش هذاك الشيء ناقص؟ زيد بونو هدايا y a eu 26 tirs، على بالك واش، plutôt 16 16 16 13 tirs. بونو c'est le type اللي sur la ligne il est excellent، ال gabarit تاعو ي positionner روحو مليح et puis ي anticiper، صعيب باش تماركي له. حب يقول انا نقول في بعض من الاحيان même بالنسبة le staff technique تاع الاسبان في les pénaltys، على بالك اليوم كاين le chargé de la vidéo، ويبحثوا لما يعرفوا باللي قادرين يوصلوا les pénaltys، شكون اللي d'habitude ي tirer les pénaltys، droitier، gaucher، d'habitude يحطها droite. même le gardien de but عنده une idée على l'adversaire نتاعو. انا نقول les Espagnols ما كانوش دايرين هذا السيناريو انه يروحوا حتى la troisième mi-temps ولا la quatrième mi-temps. زادوا كي دخلوا les pénaltys، le premier tireur il est important، و le premier tireur انا نقدر نقول لك هو اللي زاد نقص من المعنويات تاع المنتخب الاسباني، وشفنا بعد الشيء اللي صار. ومباريات يوم السبت: المغرب البرتغال في استاد التمامة بداية من الساعة 4، وكذلك إنجلترا فرنسا بداية من الساعة 10 في استاد البيت. مباراة الأرجنتين أمام المنتخب الهولندي ستقام في الملعب الذي لعب فيه المنتخب البرتغالي اليوم، وهو ملعب لوسيل، ملعب النهائي. علي بن شيخ، الآن اتضح كل شيء، المنتخبات الثمانية المتأهلة، أربع لقاءات نارية: إنجلترا فرنسا، المغرب البرتغال، هولندا الأرجنتين، كرواتيا البرازيل. هل انتهت المفاجآت الآن في كأس العالم وبدأت مرحلة تكسير العظام من أجل أن يخرج من هؤلاء الثمانية بطل واحد؟ أنا ما نقولش، انت قلت لن خلاصوا المفاجآت. يعني المنتخبات المتأهلة لما تشوف ما عدا المنتخب المغربي، كل هذه المنتخبات سبق لها وأن لعبت نهائي أو نصف نهائي أو توجت بلقب كأس العالم. بصح أنا ما نشوفش هكذاك. على كل حال أنا نشوفهم كاع اللي قعدوا كاع مستوى عالي كاع. ما تقوليش هادو لعبوا les coupes du monde، oui، certains pays. انت تقصد على المغرب تسمى ما لا، ما عدا المنتخب المغربي الذي لم يسبق له الوصول الى نصف النهائي. واش عليه؟ بصح الحق الوقت ممكن يروح دوك ال demi-finale. donc اللي قعدوا، هاد les équipes اللي قعدوا يستاهلوا كاع يلحقوا وين راهم دوكاتيك المستوى هذا، donc افضل ثمان منتخبات في الدورة لحد نعم، pour le moment هادو هما les huit meilleures équipes اللي jusqu'à présent داروا des matchs في المستوى، à part شوية الارجنتين premier match تاعهم، mais عاودوا rattrapaw الحالة مع المكسيك ومع الاسترالي. الاسترالي، إيه. ويا ثالث مباريات الدور الربع النهائي، المنتخب المغربي في الدور الربع النهائي يواجه منتخب البرتغال. كنا حكينا عن المنتخب البرتغالي اليوم وحكينا ايضا عن المنتخب المغربي. كيفاش تشوف المباراة بين المنتخبين؟ وهل سيلجا الركراكي لنفس الاداء اللي لعب به ولا الطريقة اللي لعب بها اليوم امام المنتخب الاسباني، بما انه سيواجه منتخب ايضا من شبه جزيرة ايبيريا، يعني اسبانيا والبرتغال تقريبا نفس النمط الكروي، ام انه سيلجا الى طريقه اخرى من اجل تحقيق انجاز اخر تاريخي بالوصول الى نصف النهائي؟ انا نظن المغرب لو يلعب كيما اليوم يدير مشاكل كبار البرتغال. لو يحوس يهاجم يفتح، البرتغال عندهم beaucoup de joueurs اللي ينجموا يمدوا الحلول، اللي عندهم شحال من لاعب اللي ينجموا يكاسيو les lignes، شحال من لاعب ينجموا يلعبوا les contres، ils sont efficaces. donc كي يقعدوا ال groupe هذاك، bloc هذاك تاع كيما داروا اليوم، pas d'espace، ما يخليو لهمش l'espace، يديروا المشاكل. اليوم لو كان مع اسبانيا حلوا اللعب و attaquaw، كانوا ينكيسيو المغاربه، كانوا ينكيسيو، لان هذوك les espaces يصيبوهم les Espagnols. انا نظن ça va être difficile مع البرتغال، ولكن التمنيات تاع كاع العرب، العالم العربي والعالم الاسلامي، نتمناو المروك تجوز. اليوم فرحونا، فرحوا كاع البلدان العربيه، فرحونا. C'est dommage، كنا حابين احنا نكونوا غانا مع خاوتنا تما ولا l'Algérie تلعب هي غانا، ولكن ولكن حدث ما لم يكن في الحسبان. خوتي، كما سمعتوا، المغرب حقق لنا واحد الانتصار تاريخي وفرحنا بزاف وفرح الشعوب العربية والاسلامية والافريقيه، اللهم لك الحمد. وكنظن خاص المنتخب المغربي ما يفلتش هذه الفرصه، لان فرصة تاريخية وما كتكررش بزاف. لذا كنتمناو ان شاء الله من هذا الصباح ان عناصر المنتخب المغربي تبدا الاستعداد لفرقة البرتغال، وكنتمناو من الطاقم التقني والطبي يسرع عملية الاستشفاء، لان الدراري ترهقوا بزاف مقابلات اسبانيا. لذا كنتمناو انهم يستعملوا دوك الادوات الحديثه، راهم عارفين حتى هما، تبارك الله، ما عندنا ما نقولوا فيها، هم عارفين شغلهم. وكذلك نتمناو جمع الصفوف باش تبدا عاود معركة جديدة مع البرتغال. راكم عارفين اصدقاء السي رونالدو راهم سجلوا اليوم واحد ستة الاهداف، يعني راهم فرحانين وراهم ناشطين وطالع عليهم ال moral. لذا كنتمناو المغاربة ان شاء الله ديالنا يستعدوا لهم مزيان باش يحققوا ان شاء الله انتصار اخر تاريخي ويفرح لنا عاود ثاني ان شاء الله المغاربة وكافة الشعوب العربية والمسلمين. والله يعاون كل المغاربة وكل المسلمين، والسلام عليكم.